ڀيڻيون گهر ۾ جهيڙو وڌو ماري ٿو پاڻ کي. وڃ ماء ڏي. نه ڪري ٿو پاڻ کي. پاڙ پٽجي. وڃ ماء ڏي ڪا پاڙ پٽجئي. اکين تي رکي هٿ قسم ٿو کنيو هو ياد ڪر او چاچا ڇا ڇا تو چيو هو. وڃ الائي ڇا کاڌو آ مان ٿانء مان نڪري ئي ڪجهه ڪونه ٿو. معشوق اهو ڇا ٿو ڪرين؟ هي فيڪٽري ٿو هلايان. فيڪٽري؟ ڏسين به ٿي ٿانء ٿو ڌوئان وري پڇا به ٿي ڪرين ته ڇا ٿو ڪرين؟ ها اهو ٿانء ٿو ڌوئين. ها. توکي ٿانء ڌوئڻ ايندا آهن؟ باقي مان سڄي زندگي اهو ته ڪم ڪيو آ ٻيو ڪهڙو ڪيو آ؟ معنيٰ مامي ڪجهه به نه ڪري سڄو ڪم توکان ڪرائيندي آ. هن جا مهانڊا آهن ڪرڻ جهڙا. اها به ڳالهه آهي. ها جيڪڏهن ڪم ڪار گهر جو ڪري ها ته ايڏو سڄي وڃي ها. گهر جو ڪم ڪار امان ڪٿي ڪندي آ. اهو مان ڪندو آهيان تون پريشان نه ٿي. رڳو ويهي کائيندي آ. اهو ته ڏاڍو توسان ظلم آ ڏاڍو ظلم آ توبه منهنجي ماء کي ڏٺو اٿئي مون کي ڪنهن ڪم کي هٿ به لڳائڻ نه ڏيندي آ سڄو ڪم پاڻ ڪندي آ ۽ اهو هڪڙي اسان جي راڻي ملازمه آهي ان کي رکيو اٿس سڄو ڪم اها ڪندي، ٻاهر جو ڪم به امان پاڻ ئي ڏسندي آ، مان ته ڪڏهن ڪو ڪم کي معنيٰ هٿ ئي ناهي لاٿو. توکي خبر آ، امان مون کي وڏي نازن سان پاليو آ ۽ مان ان جي ڏاڍي دادلي ۽ اڪلوتي ۽ سڪي لڌي ڌيء آهيان. الله سان. الله. تون پريشان نه ٿي نه، مان به توکي دادلي ڪندس، پر راڻي ته تون هئين، هوء راڻي ڪيئن توهان جي گهر ڪم. تنهنجي مان ته توبهان توبهان مٿي جو سور جڏهن کان وٺي هتي اچي آيا آهيون، رڳو بس ڳالهائي ٿي، ڳالهائي ٿي، ڳالهائي ٿي، چپ ئي نه ٿي ڪري. مٿي جو سور. اما آئي چال اما خوش آن ڪيرا. الله جو شان آ رب جو شان آ. اهو به ڌو اهو به اهو به کڻي ڌو. ها ڌوان. هاڻي ئي ويٺي آهيون ٿي حال احوال ڪٽي ۽ ٻڌائي ٿي هي هيئن ڌو هي هيئن ڌو چوان ٿي ديڳڙي هڻي ائين مٿو ڦاڙي رکانء ڪري بي حيا ڪنهن جاء جا هن جي بي حيائي ته ڏس ها آهي ته ڪيتري ڏيڏري آهي ته ڪيتري ويٺي ٿي ڏس ڏيس هاڻي پٽيون ٿي پڙهائيس ۽ ڇا ٿي چوندي ته مامي ههڙي آ مامي هوڙي آ مامي هيئن آ مامي هيئن آ. مان ڇا چيو آ؟ ات چوان ٿي. يار خدا جو قسم آ 12 ئي مهيني امان تو جو جهيڙو لڳو پيو آ يار. جهيڙو لڳو پيو آ ڀنڊڻ لڳو پيو آ جڏهن کان اهي آيون آهن اسان جو سڪون تباهه ٿي ويو ڇا ڇڏيو اٿو اسان جي گهر ۾ ها. تعريف پئي ڪري تنهنجي ويٺي تعريف پئي ڪري ته مامي اسان جي هيئن ڀلي آ ايڏي ڀلي آ ايڏيون خيال ڪندي آ اسان جو. هاڻي چوان ٿي مليانء يا هيئن مٿئون رکانء رکانء مٿئون ها بي حيا منهنجي تعريف مان ڪنن سان ٻڌي چوندا آهن ڪنن ٻڌي ۽ اکين ٻڌي تي يقين به نه ڪجي پر يڪو ويٺي ٿي ٻڌانس ته پئي ٿي لوڻا هڻي تنهنجي ماء ههڙي آ تنهنجي ماء ههڙي پري ٿي بي حيا ڪنهن جاء جا لٽا ڌوتا ئي سٺا نه اٿئي صاف ڪري ڪپڙا ئي نه ڌوتا اٿئي جڏهن کان هي آيون آهن ڪم ڏي تنهنجو ڌيان ئي ناهي. ها رڳو انهن جي تانگهه. هوء ويٺي آ کٽا لاٿي ويٺي ڀڃي. لڏي ٿي پئي هندورن ۾ ڄڻ ٻڌايانس ڪي دعوت ڏئي گهرايو هوم. مامي منهنجي ڳالهه ٻڌ، ايترو به ظلم ناهي ڪبو. ڇوڪرو ڇوڪرو آ نه، ڪهڙي ڏينهن معنيٰ هن جو مٿو ڦري ويو ۽ دماغ خراب ٿي ويو ۽ گهران نڪري ويو پوء تنهنجو ڇا ٿيندو؟ تون پاڻ ٻڌاء تون ته اڪيلي ٿي ويندينء. هڪ ته تون بيواهه، اسان جو مامو ته ماشاءالله تون معنيٰ سمجهين ٿي نه؟ ها انهي ها ڪري چوان ٿي. سمجهان ٿي. تون ماما کي بچائيندينء، تون ماما کي جيڪو آ ڪندينء ويهي ڪري. اما. مائي شرم ئي نه اٿئي. ڪيڏي سلجهيل آ ڏس، ڪيڏيون ڳالهيون ڪندي آ، مٺڙيون مٺڙيون ڳالهيون ڏس. اهي ته اٿيل ويٺل ٻاهر نڪتل ڄٽن وانگر ناهي ڳالهائيندي ڏس. ڀانڊا ڀڃان گهر جا وٺي، ڪا شيء نه ڇڏيان، چوان ته. ڪڏهن زندگي ۾ پيار سان ڳالهائيندي ڪر. تون هيڏي ٿي، هيڏي ٿي. صدقو وڃي الا حياتي ري امان جي حياتي به توکي ملي. امان جي حياتي به توکي ري. مان ته پيار سان نه ڳالهائيندس، پيار سان ته هيء توسان ڳالهائيندي. هولي هولي ڪنن ۾ هي هڻ اهي چرٻاٽ مان کي مان کي نه ڪرڻ ايندا آهن. مان کي اهو ڪنن ۾ ڳالهائڻ نه ايندو آهي، جيڪي سرٻاٽ ڪني ٿيون ڀرين ٿيون ويٺيون ماء جي خلاف. سيکاري پئي، سمجهائي پئي، چوي پئي ته تون پريشان نه ٿي، في الحال هي ڪجهه ڏينهن تنهنجي پريشانين جا آهن جيڪو ٿانء ڌوئيندي، جڏهن مان ايندس، ٿانء ٻانء سڀ ڪجهه مانيون ٻانيون توکي مان ڪري ڏيندس، اها پئي چوي. نه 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 مان ڪڏهن زندگي ۾ ڪم ئي ناهي ڪيو، مان ڪيئن ڪندس، مان ته ڪڏهن به نه تنهنجو ڪيان. پاسو ٿو وٺان، ڪم مان ئي ڪندس، تون چپ ته ڪر. ها ائين پئي چئي. پر نه هڪ ڏيڍي منهنجي ڳالهه ٻڌ، جيڪڏهن تون گهر نه هجين ۽ تنهنجي ماء مون کي چئي ٿانء ڍو اهو نالو ڇا آهي بهارو ڏي، ها ٻيو ڇا آهي ماني پچائي ڏي، پوء مان ڇا ڪندم؟ رکي ڇڏجان نه، چئجان منهنجو معشوقڙو اچي. ها اهو انتظار ڪندي، انتظار ڪندي، مون آهن رات انتظار وارا. معشوقڙو اچي، ڇا هيترڙي آ، او پائولڙي لا مون ڏي پڦيس مڪي آ، پگهار منجهان پائولي، پائوليء جيتري آ، ويهي هن کي ڪن ڀرڻ ڪيئن سکي آ، هيء پرايل آ، اتهون جي پڙهايل آ ماء جي، هيء ڏيندي مان کي سک ۽ توکي سک. مان ٿي چوانء سڀاڻي جو سڀاڻي پهرينء بس ۾ چاڙهين ته وڃن، روانيون ٿين شهر. هي نه ويندا هتان کان، هنن جو پنهنجو گهر آ، پڦي به هتي هوندي، منهنجي لائيف بواء به هتي هوندي. ويندي. لائبا لائبا. اها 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 به هتي هوندي. ها. تون ويندي وڃي ته اهو رستو اٿئي، هليو وڃ. مان وڃي. منهنجي ڳالهه ٻڌ. هي هي جيڪو گهر آ نه هي آهي منهنجي مامي جو ها معنيٰ منهنجي ناني جو معنيٰ منهنجو ناناڻو آ پوء مان هتان ڪيئن ويندس وڏو ناناڻو پهريون توهان کي ياد چئو منهنجو معشوق جو آهي ها منهنجي معشوق جو تنهنجي معشوق جو تائين انگوٺو ڄاس منهنجي نالي تي لکيل آ مان مامي کان لکائي ورتو منهنجي نالي تي منهنجي جيري او مان چوان ٿي اها چالاڪيون اها چالاڪيون جيڪو تو پنهنجي نالي تي گهر ڪرايو نه هن ڏينهن منهنجي مامي ڳاٽي منهنجا ماما تون رولا رولا تون رولا تال مکول ٿي ڪري مامي لاء ٿي مري پئي انهي مهل نه موئي تون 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 رولا تون لائبا رولا جي ڏينهن کان وٺي منهنجو مامو ويو نه خدا جو قسم منهنجي ته دل ئي ناهي چوندي ته مان هن گهر ۾ پير رکيان ڇو جو منهنجي هاڻي اها عزت ئي ناهي ته ننڍيون وڏيون پيريون پڙهي آيون نه الائي ڇا پڙهي آيون ماري تو پوء سر کڻندي منهنجو به تنهنجو به پاڙ ماري آئي مان ماري آئي تو پاڙ کي نه ته روئي ٿي ڏائڻيون گهر ۾ جهيڙو وڌو ماري تو پاڙ کي وڃ ماء ڏي نه ڪري پاڙ پٽ وڃ ماء ڏي کا پاڙ پٽ جئي ماريو ماريو پاڙ کي مار پاڙ کي ماريو پاڙ کي کاو ٿو چوائي ٿي مريا هن ڀوڪاري ظالم کو ظلم ڪندي ٿي وتي ٻيو ڪم ئي ڪو ٿي ڪيڏي سوڻي پيار مان مون سان ڳالهائي پئي اتي ويٺي جهيڙو ڪرائي الله ڏسي ٿو مان الله ڏسي ٿو اري تون ته پري ٿي ري مٿان ٽيڏو لڳو بيٺو هي هي آهي نه مون وٽ پري ٿي ري موت مر ٿو ٿئي ايڏو ظلم به چڱو نه آهي گهر ۾ هل ديڳڙو به ڪارو ٿي ويو قهر پيس واهه ڏي ترڪي ڪوتو ٿو